هيء عمارت نواب غيبي خان چانڊيي جي رهائشگاهه آهي، جيڪا نواب صاحب سن 1904 ۾ جوڙائي. هن عمارت کي غيبي خان چانڊيي جي بنگلي طور سڃاتو وڃي ٿو. لاڙڪاڻي جي تمام بهترين علائقي سر شاهنواز ڀٽو روڊ تي چلڊرين پارڪ جي ويجهو مين روڊ تي ڪر کنيو بيٺل هيء عمارت جنهن جي عمر 118 سال ٿي چڪي آهي پر هن وقت به پوري آب و تاب سان نمايان طور بيٺل نظر اچي ٿي. اڇي رنگ، ڪاٺيء جي درين، دروازن ۽ خوبصورت گيلرين تي مشتمل هيء عمارت پراڻي دور جي محل جيان ڏک ڏيندڙ آهي. عمارت جي گنبذ نما در ۽ درين جي وچ تي گلڪاري پڻ ٿيل آهي. هي خوبصورت تاريخي بنگلو اڄ به ايندڙ ويندڙ ماڻهن جو ڌيان پاڻ ڏانهن ڇڪرائي ٿو. ڪجهه وقت اڳ هن عمارت جون آڏو واريون گيلريون ڊهي پيون آهن. سموري علائقي کي نواب غيبي خان چانڊيي جي پاڙي طور سڃاتو ويندو هو. اڄ به لاڙڪاڻي جا جهونا ماڻهو هن محلي کي نواب غيبي خان چانڊيي محلي طور سڃاڻين ٿا.